هذا النور شفاء صدور. به نام خداوند بخشاینده مهربان نهایت با رحم. اما بعد، سخنهای صحابه رضی الله عنه در مورد والدین. حضرت عمر رضی الله عنه می‌فرمایند مرد بزدل پدر و مادر را رها نموده می‌گریزد. حیات الصحابه. حضرت علی رضی الله عنه می‌فرمایند اگر با مادرت نیکی کنی، الله تعالی شکرگزاری تو است و با چیزی اندک برایت پاداش زیاد می‌گرداند. کعبة الاخبار رضی الله عنه می‌فرمایند قسم به الله، کسی که از طرف والدین خود عاق شده باشد، مرگ زودرس او را فرا خواهد گرفت و به سبب نافرمانی پدر و مادر زودتر به عذاب الله تعالی گرفتار می شود. راه بهشت، صحیفه 150. عاق پدر و مادر یعنی چی؟ از حسن بصری رضی الله عنه سوال شد عاق یعنی چیست؟ حسن بصری رضی الله عنه گفت دوری از پدر و مادر یعنی محروم نمودن آنان. آیا به این مسئله توجه نمی کنی که نگاه کردن و چهره آنها عبادت است؟ حالا نیکی کردن به آنان چه ثواب بزرگی خواهد داشت؟ ابن ابوشیبه رضی الله عنه از حسن بصری رضی الله عنه روایت کرده است که با او گفتند عاق والدین چگونه است؟ حسن بصری رضی الله عنه گفت نسبت آنها به پرواگی میکنند و رهایشان می نمایند و با تنده و خشونت و قاش و قواق با آنها می نگرند. اخلاص در خدمت به والدین. یک مرد صالح مادر داشت که شخصا خودش خدمت مادر را میکرد و نمی گذاشت که همسرش در این کار خیر با او شریک باشد. چند بعد مرد وفات کرد، ولی الله تعالی از وی غضبناک گردید و او را رد کرد. ملائکه های مقرب عرض کردند ای پروردگار، این مرد در تمام عمر خدمت مادر را نمود، چطور او را رد می نمایی؟ الله تعالی فرمودند بله، ولی ای ملائکه های من، شما نمی دانید که او چی گفت. هر وقت که برای مادرش طعام می آورد و یا کاری را می کرد، می گفت پروردگارا، مادرم را از من بگیر و مرا از دستش رها بگردان. دلیل بی‌عدالتی فرزند. شخص نزد ابو حفص اسکندری رضی الله عنه آمده و گفت پسرم مرا با کلتک میزند. ابو حفص اسکندری رضی الله عنه فرمود سبحان الله، نخواه پسر پدر را با کلتک بزند. ابو حفص اسکندری بعد از آن فرمود آیا با پسرت ادب یاد داده بودی یا نه؟ آن مرد گفت نه، یاد نداده بودم. ابو حفص اسکندری باز فرمود آیا قرآن را به او یاد داده بودی؟ آن مرد گفت نه جناب، قرآن نیز نخوانده است. ابو حفص اسکندری رضی الله عنه پرسیدند پسرت چی کاره است؟ یعنی چی شغل دارد؟ آن شخص گفت او مشغول کشت و کار و زراعت است. ابو حفص اسکندری رضی الله عنه فرمود چرا پسرت تو را کلتک زده است؟ آن شخص گفت نمیدانم. ابو حفص اسکندری رضی الله عنه فرمود او هر روز صبح برخر به طرف کشتزار در حال روانه می شود که گاوها پیش او و سگش پشت سرش در حرکت هستند و چون تو با او قرآن یاد ندادی که در وقت حرکت قرآن بخواند، بنابر این ترانه می خواند و تو او را از این کار منع کردی و او تو را به جای گاو عوض کرده و تو را زده است. شکر الله را ادا کن که سرت را نشکسته است. روایت ابن ماجه. نتیجه شغل بد بر والدین برمیگردد. مولانا مجدالدین رحمت الله علیه میگوید در مورد حق پدر سخن میگفتم، پیرمرد از جای خود بلند شد و گریان گفت در حق فرزند که ریش پدر را میگیرد و او را با کلتک میزند چیزی میگویی؟ گفتم پدر چی شغل یعنی کسب برای او انتخاب کرده است؟ آن مرد گفت خر را به کرایه بردند. گفتند این اولین گناه پدر است، زیرا اگر او را علم شریعت می آموخت هرگز این عمل را به او نمی کرد. پسر که با کلتک زدن خر را عادت کرده باشد، ریش پدر را می گیرد، فکر می کند دم خر را گرفته است و می زند. راه بهشت، صحیفه 153. نادرستی تربیت فرزند توسط مادر.
як дӯстро ба гуноҳи дуздӣ дастгир карданд ва қозӣ иҷрои ҳад фармон дод ки дасти ӯро қатъ кунанд. вақте ки ӯро барои иҷрои ҳад мебурданд, фарёд зад: пеш аз оне ки дасти маро мебуред, забони модарамро бибуред. аз вай суол шуд: ин чӣ ҳарфе аст ки бар забон меоварӣ? ӯ дар ҷавоб гуфт: ман ба хотири модарам инчунин дузди бузург шудам. зеро вақте ки ман кӯчак будам, яъне хурд будам, аз хонаи ҳамсоямон тухми мурғеро дузидам ва ба назди модарам меовардам. ӯ ба ҷои ин ки насиҳат кунад ё танбеҳ кунад ё бигӯяд ки баргардон, хушҳол мешуд ва мегуфт: фарзандам алон барои худаш соҳибдаромад шудааст. агар ӯ ин аксулъамалро нишон намедод, ман чунин дузди бузурге намешудам. дуои бад барои фарзанд. падарон ва модарони меҳрабон, бояд барои фарзандони худ дуои нек кунед, чунки дуо тире аст ки ба нишон мерасад. дар ривоят омадааст ки аз миёни дуоҳое ки зуд қабул мешаванд, яке аз онҳо дуои падар ва модар барои фарзанд аст. пайғамбари худо саллаллоҳу алайҳи васалам фармуданд: дуои падар барои фарзандаш монанди дуои пайғамбар барои умматонаш аст. ривояти суютӣ. пайғамбари худо саллаллоҳу алайҳи васалам фармуданд: на барои худ дуои бад кунед ва на барои фарзандон ва на барои молҳоятон. мумкин аст ки он вақти қабули дуо бошад ва чунки дуо кардед, пас қабул мешавад. таъсири дуои бад барои фарзанд. марде назди абдуллоҳ ибни муборак разияллоҳу ан омад ва аз азият ва озор расондани фарзандон аз ӯ шикоят кард. абдуллоҳ ибни муборак разияллоҳу ан ба ӯ гуфт: оё то кунун бо зарари ӯ дуо кардаӣ? он мард гуфт: оре, дуои баде ӯро кардам. абдуллоҳ ибни муборак разияллоҳу ан гуфт: пас худат ӯро фосиду гумроҳ карданӣ. имом ғазолӣ. поко парвардигоро, хидматҳои моро барои волидайнамон холисона аз барои ризогии худованд бигардон. салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.